اب آپ کے سامنے زبار محمد علی صاحب آف جنگ خطا فرمائیں گے. مومنین مومنات کے دوروں نیڑیوں ٹورائے دی قبولیت واسطے بلند سلوات آقا مولا برمی سرکار دی آمد واسطے سلوات. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علی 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 حسینیات یزیدیات دعا جانا دسائن دشمن تلانا سارے عبادت سمجھ کے بلند سلوات پڑھو. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات پڑھدا پیا بازا حیاتیوں نے بانیان دی پھوڑی تسے برا دی بین شام نے آنکھیں موڑے رڑ رڑ کے حسین بچا منڈی قبول فرما. اسا حقیرہ دی نوکری تسا مومنہ دا ٹور آیا حسین عبادت شمار فرمائے جنہوں سکے ورا دی لاش تو جھڑکا جل گیا. خیر خیر بزرگاں دا کراں دا بند لکھے ہویا بازار شمدان کے شام دے بھر کے سجاد تو باکر بشیر گیا تکے پھوپیاں دو بھلے انو تارا لنگے آب دیا دویا پی اب چھو موڑ پڑھ میری مزار مینو کورا پاک سین دریا حضور مجبور فرماوٹے بازار دمشق دے سجدے مدان کے شام دے بھل گے او سجاد تو باکر شیر گیا تک بھوکیاں دو بھلے ادو تا
گے او بازار عبور کرے عرابے دومے ہاتھی عبزوز دے مالے اور میرے لوے کھڑا ہے اتنی بھیڑ بازار دی بیرانوں کے نیدہ تے قرآن پڑھ داؤں دے سائن ایک موڑ تے کھڑو گے اپنے پیو دی وصیت پوری بھی کر دیئے خطبہ پیو دا پڑھ دی بھئی ہے ایک شام دی وس دی قریب آئی سائن دا موڑا علاقے گل کی تیس میں تیرے سامنے پیس کر دا دیا کیڑے شام نائی راسے او جرے ویلے دیا شام چھ گئیے کر چھوڑیے شام خدا سے رو کیا دیا میں گناہ سچا کیوں بیدیے انہ سانگا تو ہمی مویا مومنہ رہوال سمجھا اڈیے کیڑے ملک دی وسدیے تے تکو شام نائی رازے او جیڑے ویلے دی آشام چ گئیے کر چھوڑیئے شام اداس کیوں